الله وبركاته. متابعي كوكب التقنية الأكارم، مرحبا بكم في هذا التسجيل المتواضع حول موضوع مهم جدا. الأمر يتعلق بالفورماتاج، فورماتاج الأندرويد. طبعا العديد منا يجد عدة مشاكل مع البريد الإلكتروني المثبت على جهاز السامسونج وكذلك على جهاز شاومي. هذان الهاتفين هما اللذين سنعمل جاهدا على اعتمادهما كنموذج للتخلص من مشكلة الإيميل. طبعا نقصد الإيميل المرتبط بجوجل على وجه الخصوص. أما كونت سامسونج فمن الضروري من أراد أن يشغله. كذلك الأمر بالنسبة لكونت مي المتعلق بهواتف شاومي، فمن الضروري على من يحبذ استخدامهما أن يكون مسجلا للمود باس، بمعنى للقن السري، كي لا يقع في المشاكل، وإلا عليه أن يجد وسيلة لتغيير كلمة المرور، القيمة السرية كلمة المرور قبل الفرمطة. أما فيما يتعلق بكونت جوجل، يعني حساب جوجل، إيميل جوجل، بريد إلكتروني لجوجل المرتبط بهاتف الأندرويد خصوصا سامسونج وشاومي، فهناك طريقة للتخلص منه نهائيا، وذلك بإخراج بالنسبة لسامسونج أوبسيون دو ديفلوبمون، وبالنسبة لشاومي أوبسيون دو ديفلوبور أو دو ديفلوبور. سنتعرف على الطريقتين، كما أننا سنتناول أيضا مسألة متعلقة بهواتف شاومي. الأمر يتعلق بتثبيت بعض التطبيقات مثل يوتيوب فانساد وغيرها من التطبيقات التي تحتاج لتطبيق سي. فهاتف شاومي يطلب منك تفعيل الكونت دو ديفلوبور وتشغيل إحدى الخاصيات، سأريها لكم إن شاء الله الرحمن الرحيم، كي نكون شاملين ومفيدين في هذا التسجيل. إذن على بركة الله، أنا الآن أصور لكم هاتف سامسونج. بالنسبة لهاتف شاومي فقط ستستمعون. Paramètres. الإعدادات أو الضبط، ندخل إليها. Paramètres. Rechercher. Bouton. وننزل إلى à propos de l'appareil أو حول الجهاز. Accessibilité. Mise à jour du mode d'emploi. À propos du téléphone. État. Mention légale. إذا ندخل إليها. À propos du téléphone. Remonter. À propos du téléphone. Rechercher. Bouton. Galaxy S8. Modifier. Bouton. RF8J57. 359 billions. État. Afficher l'état de la carte SIM. Mention légale. Information sur le logiciel. Afficher la version d'endroit, la version de bande de base, la version du noyau, le numéro de version, etc. Actuellement installé. هنا سندخل لنبحث عن numéro de version. ندخل إليها. Information sur le logiciel. Remonter. Bouton. Information sur le logiciel. من اليسار إلى اليمين. Version One 8. Un point. Version endroit 9. Version de la bande de base. G. Version kernel 4. Numéro de version PPR1 180610 011 G950 FX S8 DDC6. سنضغط أكثر من حوالي 7 مرات بضغطتين حتى نسمع désactiver. إذن 1 2. Il vous reste 4 étapes avant de. Il vous reste 3 étapes avant de. Il vous reste 2 étapes avant de devenir. Il vous reste une étape avant de devenir des. Annuler. Bouton. Modification en cours. Mot de passe. Zone de modification. هنا طلب مني البريد الإلكتروني أو البصمة، لأن هاتفي يشتغل بالبصمة. سأرى 1. Puce. 1. Puce. 1. Puce. 1. Puce. OK. Le mode développeur a été activé. Clavier numérique pour mot de passe masqué. Information sur le logiciel. Numéro de version PPR1 1806. activé كما سمعتم.
إذن سأخرج مرة. À propos du téléphone. Information sur le logiciel. أخرى. Paramètres. À propos du téléphone. سأنزل État. مرة. Non. Option de développement. تلاحظون option de développement. ندخل إليها. Option de développement. طبعا Remonter. Bouton. في خيار المطورين هناك مجموعة من الخدمات لا ينبغي العبث بها، وينبغي العمل في يعني الاشتغال فيها بحذر شديد. لهذا أنصحكم بعد الانتهاء إلغاء تشغيلها، وذلك كما يلي. إذن أسحب. Option de développement. Rechercher. Bouton. Option de développement. Activer. Interrupteur. هنا إذا ضغطت ضغطتين سيقول لي ديزاكتيفي، وستزول من قائمة الضبط أو بارامتر. إذن أسحب. Option de développement. Activer. Mémoire. Environ 2, créer un rapport de bug. أنا أسحب. Mot de passe sauvegarde PC. Rester activé. L'écran. Activer journaux HCI Bluetooth. Déverrouillage OEM. Autoriser le déverrouillage du chargeur d'amorçage. Désactiver. Bouton. لاحظوا هنا ديزاكتيفي أي غير مفعلة. أضغط عليها ضغطتين كي تفعل. إذا كانت أكتيفي للإشارة. الهواتف التي لديها أمان لا ينبغي أن تقوم بهذه العملية إلا إن أراد صاحبها ذلك عن قناعة، لأن بتفعيل هذا الخيار يزول الضمان. إذن كي لا أطيل أخرج فقط أسمعها لكم مرة أخرى. Activer journaux. Déverrouillage OEM. Autoriser le déverrouillage du chargeur d'amorçage. Désactiver. Bouton. بمجرد تفعيلها يمكنكم أن تفرمطوا كما شئتم شريطة لا تفعلوا كونت سامسونج، حساب سامسونج أو حساب مي، كونت مي. إذن أتحول إلى هاتف من نوع نوت 8 تي. Oui, 1h57. ستستمعون فقط. Appareil déverrouillé. Paramètres. Outils. Message. Outils. Rechercher. Recherche Google. Recherche vous. Navigateur. أبحث عن بارامتر. Paramètres. أدخل إليها. Paramètres. Paramètres. أسحب. Rechercher. Mon appareil. كذلك 0, 7, 1 sur 30. mon appareil. هنا سندخل وسأشغل كذلك option de développeur. أدخل إليها. Mon appareil. Retour. Bouton. أسحب. Mon appareil. Mise à jour système. 1 sur mise 16. à jour Dans la liste. système. Ces éléments. ثم اسم Nom de l'appareil. الجهاز. Modèle de l'appareil. ثم Notuité. 4 sur 16. modèle de l'appareil. ثم Version MIUI. MIUI Global 11. 0. 7 stable 11. 0. وهنا 7. 0. version كذلك version oui. Version MIUI. MIUI Global 11. 0. MIUI 7 Global. 7. 0. 5 sur 16. في هذا الخيار أضغط 7 مرات كما فعلت مع جهاز سامسونج الذي أسجل من خلاله. Plus que 4 étapes. Plus que 3 étapes. Plus que 2 étapes. Plus que 1 étape pour devenir. Vous êtes désormais un développeur. لاحظوا لم يطلب مني كلمة المرور أو البصمة أو ما شكل، لأن هذا الهاتف غير مشغلة به البصمة. إذن أين سأجد option de développeur أو développeur؟ الأمر يختلف بالنسبة لهواتف شاومي. إذن أرجع مرة. Paramètres. Mon appareil. MIUI Global. Mise à jour d'application. أنزل إلى Carte SIM. Wi-Fi. Bluetooth. Connexion et partage. Écran de verrouillage. Affichage. Son et vibration. Notification. Écran d'accueil. Fond d'écran. Thème. Session. Mot de passe et sécurité. Batterie et performant. Appli. 20 sur. Paramètres supplémentaires. Bien-être. نعم. Paramètres supplémentaires. paramètres 21 sur 30. supplémentaires. أدخل إليها. Paramètres supplémentaires. Retour. Bouton. أسحب. Paramètres supplémentaires. Date heure. 1 sur 14. أو Dans la أصعد liste, 14 éléments. لأسبوعين إلى آخر عنصر. Affichage plein. Option développeur. 13 sur 14. option développeur ها يدي ظهرت لدي هنا. قبلا لم تكن ظاهرة. أدخل إليها. Option développeur. وأسحب. Option développeur. Option développeur. Cocher. Case à cocher. 2 sur 88. لاحظوا معي Dans la liste, وركزوا. 88 éléments. Mot de passe de sauvegarde. Laissez allumer l'écran. Désactiver l'écran de verrouillage en allumant. L'eau Bluetooth HCI Snoy. Déverrouillage OEM. Autoriser le chargeur de démarrage à déverrouiller. Non coché. Case à cocher. 8 sur 88. لاحظتم déverrouillage OM. بمجرد تفعيلها نتخلص من حساب جوجل، أي نفرمط ونحن في أريحية. تبقى لي آخر حاجة وهي متواجدة هنا كذلك بأوبسيون دو ديفلوبور بالنسبة لهواتف شاومي، وذلك لتثبيت بعض التطبيقات الغير مسماة بالأبريكا أو تحتاج إلى تطبيق سي يطلب منك تشغيل خاصية من الخصائص. إذن سأنزل إلى آخر عنصر
وأنا أعلمها بالعدد وكذلك بالاسم. Localiser données celles. Flasher les affiches. Réinitialiser la limitation de fréquence short manager 85/88. Activer l'optimisation NI8, cocher, case à cocher 87/88. لاحظوا Activer l'optimisation NI8, cocher, case à cocher 87/88. هنا بمجرد تفعيل هذا الخيار انتبهوا جيدا. Activer l'optimisation NI8, cocher, case à cocher 87/88. إلغاء تشغيل هذا الخيار يمنحنا إمكانية تثبيت مجموعة من التطبيقات الخاصة التي يطلبها منا أثناء التثبيت. إذن هي غير مفعلة لأنني لم أحتاجها، وكذلك إن أنا احتجتها أثبت التطبيق المعين وأعود لإلغاء العملية وأرجع كذلك إلى أعلى الشاشة لإلغاء عمل، لأن أوبسيون دو ديفلوبور بالنسبة لهاتف شاومي جد معقدة أكثر من سامسونج، وهو للإشارة هاتف جيد وجميل للغاية. كوشي ضغطتين أصبحت نون كوشي، وبالتالي ستختفي من هذا المكان وسترون وستسمعون بأذنكم. أخرج. Paramètres supplémentaires 21/30. إذن أدخل مرة أخرى لأرى هل أوبسيون دو ديفلوبور هل هي متواجدة أم لا. Besoin d'autres paramètres. Mode entreprise 12/13. لاحظتوا اختفت. على فكرة Accessibility هنا يتواجد توكباك بالنسبة لهواتف شاومي. إذن أترككم في رعاية الله، وأتمنى أن يكون التسجيل مفيدا.